بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV family. اج نے ولاگ نا کرنے آغاز، اور اج نے ولاگ وچ تساں نال میں اپنی ڈیلی روٹین شیئر کرساں۔ ڈے ان مائی لائف ولاگ ہوسی۔ امید کرنے کہ تساں کی ولاگ پسند آوسی۔ جیہڑے سارے نئے بھین بھرا ساڑے چینل پر نئے ہیں، چینل کی لازمی سبسکرائب کریں اور ویڈیو کی لاسٹ تک ضرور تکیں۔ سب توں پہلاں بن اچھی میں عیسیٰ کی ناشتہ بنائی دینی آں۔ سو عیسیٰ واسطے میں اج ویٹا بکس بنائے سی، اور اے ہن ویل بیبی نے وٹامنز، وائٹا بایوٹیک کمپنی نے، بڑے ہی اچھے ہن بچیاں واسطے، انہاں نی صحت واسطے۔ اس نے وچ جتنے وی وٹامنز انہاں کی لوڑی نے ہونے، اس نے وچ ہونا۔ سو اے میں عیسیٰ نے ویٹا بکس وچ مکس کرساں، تے فیر عیسیٰ کی کھلاساں ناشتہ۔ جیہڑا عیسیٰ نا اتھا ویٹا بکس تیار آ، اور ادھر عیسیٰ وی بے صبری نال ویٹ کرنا پیا سا۔ مارننگ جی، السلام علیکم۔ امید کرنے کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ اور عیسیٰ کی میں ناشتہ کرائی رہی ہاں، تساں ولاگ وچ تکیا ہوسی۔ تے ہن بس صاف صفائی کرساں کچن نی، لیونگ روم نی، برتن سارے چاساں، صاف کرساں، عیسیٰ کی وی تیار کرساں، آپو وی تیار ہوساں۔ تے اج انشاءاللہ موسم کل ایسے نائس ہوسی۔ تے بھین بھرا ماڑے ویڈیوز وچ کمنٹ کرنے کہ تساں ولاگز کونی بنانے، کدھر گئے ہو، کدھر جاب واب کرو کرنے۔ بس کچھ مصروفیات نی وجہ سوں میں بزی رہی ہاں، دھیان ماڑا ادھر رہیا اور ولاگز دا نہیں۔ بس کوشش کرساں کہ ولاگ اچھا کرساں، تھوڑے تھوڑے میں وچ بنانی رہی ہاں جی۔ تھوڑے تھوڑے میں وچ بنا رہی ہاں، تو تساں بھین بھرا نال میں شیئر کرنی رہی ہاں، تے انشاءاللہ اگے وی شیئر کرساں۔ تے بس تساں بھین بھرا چینل کی سبسکرائب کرے، جیہڑے نویں بھین بھرا ساڑے چینل پر نئے آئے، تے انشاءاللہ ولاگ اچھا کرساں۔ ویسے وی تساں بھین بھرا کافی زیادہ ماڑے یو کے والے ولاگز کافی زیادہ پسند کرنے ہو، انشاءاللہ بنانی رہساں تے تساں وی تکنے رہوے۔ اور کل موسم بہت زیادہ نائس سی۔ امید کرنے کہ اج وی موسم نائس ہووے تھوڑا۔ اس موسم وچ دھپ نکلتی ہے، باہر جاؤ، بندہ زیادہ انجوائے کرنا۔ جسلے ٹھڈی ہووے، بارش ہووے، بندے باہر جانے نا دل نہیں کرنا، فیر بندہ اندر ہی بس پھسیا ہوا رہنا۔ اور کچھ چیزاں میں آرڈر کیتیاں سن، او وی تساں نال شیئر کرساں اس ولاگ وچ۔ کچھ دو چکر ٹاؤن میں لائے سے، کل وی اور پرسوں وی۔ عیسیٰ واسطے کچھ چیزاں گھندیاں سن، کچھ آپا واسطے گھندیاں سن، تساں کی میں دساں۔ پر فی الحال اٹھنے آں تے کرنے آں صفائی۔ اچھا جی، سب سے پہلاں میں ٹک ٹاک اپر ایک ویکیوم سکشن فون ہولڈر، اے میں بڑا ہی تکیا سی کہ لوگ اسی استعمال کرنے ویڈیو بنانے واسطے۔ میں کہا چلو میں وی ویڈیو بنانی ہے، میں وی آرڈر کراں تے تکاں کہ اس نا کیا کچھ سسٹم آ۔ سو اس نے وچ میں وائٹ کلر گھندا سی۔ سو اس نے وچ ایک اے میگنیٹ رنگ اچھنا۔ پہلاں میں سوچیا کہ اللہ جی، فون اس نے پر ہینگ کونی ہونا، اسی کیا کراں۔ فیر میں ایک ویڈیو تکی، سو اے فون ہے نا لاساں تے فیر اے فیر، اوہو، اے چمٹی جاسی اس نال، اسی میں لاساں۔ او، ٹھیک ہے۔ سو اس نے پر اے سٹکی جی لگی ہوئی ہے۔ سو اے اس فون میں اپنے ویڈیو والے فون نے پر سٹک کرساں تے فیر اے فیر اس نال چمٹی جاسی۔ اور ہن لانے آں تے فیر تکنے آں کہ اس نال ویڈیو کہہ جیاں بنسن۔ میں ایہی آرڈر کیتا سی کہ ویڈیوز تساں واسطے میں بناساں۔ تے نال اس نا میں ویٹ کرنی سی آں، کیونکہ اے نکا آ، ہر جگہ تساں اسی چپکائی تے تساں ویڈیو بنائی سکنے ہو ایزیلی۔ سو میں سوچیا چلو اے اچھا، تے فیر میں ویڈیو بنایا کرساں ڈفرنٹ ڈفرنٹ، تھوڑی آسانیت ہوئی جاسی۔ کہ ہن میں ویڈیو بنانی آں، میں بس فون کدھر ہے وی کوئی جگہ لبھا، میں ٹنگی چھوڑنی آں۔ تو ہن اسی سیٹ اپ کرنے آں۔ اچھا جی، ادھر میں گھنی تے آئی آں عیسیٰ نے کپڑے جیہڑے اج لاسی۔ سو ایک سیٹ ہے اتھے میں، اوہو، کھلی جا۔ ایک سیٹ ہے، اے آلی بامر جیکٹ بیج کلر وچ، اور اس نے نال اے آلی شارٹس، کیونکہ ٹھنڈ وی ہے تھوڑی تھوڑی، سو اے کافی اچھے ہن، لائک وارم ہن اندروں۔ دوئے جیکٹ وی اور شارٹس وی۔ پر جب دھپ نکلے سو گرمی وی لگنی ہے، سو اے آلے ٹھیک ہن۔ سو اس نے نیچے عیسیٰ لاسی اپنے نیو بیلنسز، جیہڑے میکی صاف وی کرنے۔ انہاں کی صاف کرنے واسطے میں جسٹ انہاں کی واشنگ مشین وچ پائی چھوڑنی آں۔ سو اے فیر وائٹ ہوئی جانے۔ اے فیر ظاہری گل ہے، لانا یا ٹرنا پھرنا ہے، سو تھوڑے گندے ہوئی جانے۔ اور عیسیٰ نا موئسچرائزر میں اے والا استعمال کرنی، اوینو بیبی ڈیلی کیئر موئسچرائزنگ لوشن، بڑا ہی اچھا لوشن نا، خاص کری اگر بیبی کی ڈرائی سکن یا کوئی سینسیٹیوٹی نا مسئلہ آ۔ عیسیٰ کی خیر کوئی نہیں، پر فیر وی میں استعمال کرنی آں۔ اور نال ہی بیبی پاؤڈر، تاکہ تھوڑی جی نائس سمیل آئی جائے۔ او، ڈلنا رہیا۔ اور ہے جی عیسیٰ نے ساکس۔ عیسیٰ کی تیار کری میں آئی گئی ساں کچن وچ، تاں ہن کچن کی صاف کرساں۔ تے سب سے پہلاں دھوساں برتن، برتن واش کری انہاں برتناں کی میں رکھساں سائیڈ پر۔ انہاں کی صاف صوف کری، جیہڑی ہانڈی سی او وی رکھی، انہاں کی میں رکھ چھوڑساں اپنی جگہ پر۔ تے فر میں کرساں سنک صاف۔ سنک صاف کرنے واسطے میں سپرے کرساں زفلورا سارا۔ میں پہلاں سرف نی اک پیسٹ لبنی سی، او استعمال کرنی سی، او فی الحال ختم ہوئی وی، او اور گھنساں تے فر او مڑی استعمال کرساں۔ پر اج واسطے اساں استعمال کرساں زفلورا۔ زفلورا بڑی ہی اچھی پروڈکٹ ہے، اس نی سمیل وی کافی زیادہ نائس ہے۔ اور جیہڑے سپلیش بیک سن، انہاں کی وی میں انہاں ٹائلاں پر وی سپرے کری، میں اچھے طریقے نال صاف کر چھوڑنی آں۔ ہن اساں آئی گئے چولہے دار۔ کچن وچ مین دو ہی چیزاں ہونیاں جیہڑی زیادہ صفائی لوڑنی ہونی، اک تے سنک تے اک تے چولہا۔ سو ادھر چولہے کی میں اچھے طریقے نال صاف کرساں، او وی سپرے ماری تے اے فر چمکان لگی پیسی۔ اس نے نال ہی جیہڑے پھٹے سن، سائیڈ بورڈ سن، انہاں پر وی زفلورا سپرے کری، میں انہاں کی وی صاف کر چھوڑساں اچھے طریقے نال۔ لاسٹ پر باری آئی گئی سی ہوور مارنے نی، سو ہوور میں کچن وچ ماری اور لیونگ روم وچ وی ماری۔ اور اے جیہڑی ہوور ہے نا، اے شارک نی ہے۔ ہن اس نا ماڈل نیم میکی کوئی نہیں پتا، پر اس نے دو فنکشن، اک تساں نا ٹائل والا فنکشن ہے جیہڑا تساں تکی سکنے میں ہن یوز کرنی پئی، اور اس نا فنکشن ہے کارپیٹ والا۔ صفائی کری میں فر گئی ساں عیسیٰ کی سوالنے واسطے، تے ادھر میں مڑی آئی گئی ساں کچن وچ، کیونکہ ٹائم ہوئی گیا سی روٹی بنانے نا دوپہر نے ٹائم واسطے۔ جیہڑے کماں پر گئے ہوئے سی، او وی واپس آئی گئے سے، سو انہاں نی بریک وی ہوئی گئی سی، سو لنچ بنانا بننا سی۔ سو ادھر میں بنانی پئی آں روٹی۔ سب سے پہلے جیہڑے میں پیڑے بنانے سن روٹی نے، او میں بنائی تے رکھی چھوڑے سن، تے نال نال ادھر میں روٹیاں بانی رہیاں تے سیکنی رہیاں۔ ادھر روٹی وی بنی گئی سی، اور جیہڑی اساں مسراں نی دال کل بنائی سی، او ہن اساں کھائی چھوڑساں دوپہر نے ٹائم، تے فر شام نے ٹائم مڑی اساں فر فریش ہانڈی یا جو کچھ انگلش ڈش بنانا ہویا، اساں بنائی گھنساں۔ میں وی روٹی کھائی گھندی سی، تاں ویٹ کرنی پئی سی کہ عیسیٰ جاگا، تے فر عیسیٰ کی وی نال روٹی کھلاساں۔ فائنلی نیچے لے کم شم مکائی میں ہن آئی گئی آں اپر۔ کوئی واشنگ سی جیہڑی میں کیتی سی، تے او میں کل راتی استری کیتی سی، تے اس لے میں نہیں سی رکھی کیونکہ عیسیٰ ستا وا سا تے میں اسی جگانا نہ سا چاہنی۔ سو او میں مڑی رکھی ہے۔ تے میں تساں کی دسنی آں کہ کل میں گئی ساں جے ڈی، تے میں عیسیٰ واسطے کیا آندا آ، کیونکہ گرمیاں ہن آئی گئیاں۔ سو عیسیٰ واسطے میں لوڑنی پئی ساں کمفرٹیبل سینڈل، لوڑنی ساں کمفرٹیبل سینڈل۔ سو میں عیسیٰ واسطے نائکی نے سینڈل گھندے سن، کیونکہ انہاں نی کوالٹی وی اچھی ہے اور کمفرٹیبل وی رہنیاں، فیٹ اس نال خراب نہیں ہونے۔ سو اے آلے میں عیسیٰ واسطے نائکی سینڈلز گھندے ہن، بلیک کلر وچ تکی سکنی آں۔ اور انہاں نا کیا ناں آ؟ انہاں نا ناں آ سن رے پروٹیکٹ 4، بلیک کلر وچ۔ اگر تساں وی اپنے بچیاں واسطے گھننا چاہسو۔ اور سب سے پہلاں میں گئی ساں کلارکس وچ، تے عیسیٰ نا میں فٹ میجر کرایا سی۔ اس نا فٹ میجر کرایا سی تاکہ میکی پتہ ہووے کہ اس نا شو سائز کیڑا ہے، اور اس نا شو سائز ہے 4.5 F۔ سو میں فر 4.5 گھندا سی، کیونکہ سینڈل فٹ ہون تے بیسٹ رہنا، بڑے نہ ہون۔ اور اس تو علاوہ میں گئی ساں ٹی کے میکس وچ، تے میں اپنے آپے واسطے سن گلاسز گھندے سن، تکی سکنے ہو۔ اے والے سن گلاسز میں گھندے سن، انہاں نا برانڈ ہے پینگوئن نا برانڈ۔ ماڑے کول رے بین نے سن گلاسز سن، جیہڑے میں پاکستان چ لانی ہونی سی، پر او میں پاکستان چھوڑی آئی سی۔ سو میں اے گھندے سن۔ ڈفرنٹ ہے، ایہہ جا کلر میں کدے لایا کوئی نہیں۔ ماڑے سن گلاسز ہمیشہ براؤن یا بلیک ہونے ہن، اور اس سٹائل وچ میں کوئی نہ گھننی، میں ہمیشہ ایوی ایٹر سٹائل گھننی ہے، جیہڑے میں پاکستان وی لانی ہونی ساں۔ اگر تساں ماڑا ولاگ تکنے رہو، تساں پتہ ہوسی۔ پر میں سوچیا چلو اس ٹائم تھوڑا جہا ڈفرنٹ ٹرائی کرنے آں، سو میں ایہہ آلا گھندے سن۔ اور نال ہی ایہہ آلے ایئرنگز میں گھندے سن ٹی کے میکس وچوں، تکی سکنے او تتلی آلیاں۔ ہن ٹائم ہوئی گئے 5:30 بجے، تے ہن میں تیار کرن لگی ہاں رات نا کھانا، یعنی کہ ڈنر۔ تے اج میں بناساں چکن برگر، پر لاسٹ ٹائم میں چکن برگر بنائے سے، میں فلٹ استعمال کیتے سے۔ اج میں تکی سکنے ہو کہ اپنے چکن فلٹس خود ہی میرینیٹ کیتے۔ ٹھیک ہے، اور انہاں نی میرینیشن ہوئی وی ہے اس نال نینڈوز پیری پیری سوس میڈیم فلیور وچ، ٹھیک ہے۔ اے جیہڑا میرینیشن ہے، بڑا ہی اچھا اور بڑا ہی بہترین ہے۔ تساں اسی کنی تے تساں جلدی تساں اپنے چکن کی میرینیٹ کری سکنے ہو تے فیر جلدی بنی جانا۔ اس نا ٹیسٹ بھی کافی زیادہ اچھا آ۔ سو سب سے پہلاں میں سلاد کٹساں، فیر اساں نال ہی نال رکھساں پین وچ اے چکن فلٹس، انہاں کی بھی بناساں۔ گیس پر میں نال تیل رکھ چھوڑیا سی گرم ہونے واسطے پین وچ، کیونکہ فلٹ کی میں پین پر گرل کرساں۔ اور ادھر میں نال ہی سلاد کپنی پئی آں، جیہڑا برگر وچ میں استعمال کرساں۔ سو کیوکمبر، ریڈ اونین اور لیٹس کپی تے اتھے رکھی چھوڑساں۔ سو جس لے میں برگر اسمبل کرساں، سو آسانیت ہوسی۔ سو نال ہی میں بانی رہی سیاں چکن فلٹ، کوئی دو یا ترے میں پین وچ بانی رہی آں، تاں انہاں کی اک سائیڈ پر پکانا، فیر انہاں کی فلپ کرنا، دوسرے سائیڈ پر پکانا، اس طرح میں کرنی رہی آں۔ اک ڈیٹیلڈ تھوڑی جی لمبی ویڈیو برگرز نے ٹاپک اپر ماڑے چینل اپر آلریڈی ہے یا، سو میں بہوں ڈیٹیل وچ نہ جانی، فیر تساں وی بور ہوئی جاسو تکنے آلے، کیونکہ بس سیم چیز ہوئی۔ کافی سمپل آ، تساں بنز بنائی تے رکھو، تے سیلڈ بنائی تے رکھو، چکن تساں پاویں فلٹ، دوسرا فرائی آلا استعمال کرو یا اپنے حساب نال انہاں کی بنائی تے موڑی اس کی اسمبل کر چھوڑو۔ ادھر چکن فلٹ پکنے پے سن تے ادھر جیہڑے میں پکائی تے رکھے۔ فائنلی جی چکن فلٹ سارے ہوئے گئے فرائی، پر جیہڑا میس کریئیٹ ہویا وا نا، او مائی گاڈ، او مکی پتہ ہے۔ سب سے پہلاں میں میس صاف کرساں، فیر اگلی گل کرساں۔ دیکھی سکنے ہو کہ چولہے اپر تیل ہی تیل، چھٹے اور فلور پر بھی۔ سو سب سے پہلاں اس کی صاف کرساں، پر ادھر سارے چکن فلٹ ہوئی گئے تیار۔ صفائی کرنے واسطے اساں استعمال کرساں فیری لیکوڈ۔ فیری لیکوڈ اس نے فیر میں بائی چھوڑیا، ہن اسی سپنج نال صاف کرساں۔ فائنلی جی برگر سارے ہوئی گئے سن تیار۔ اے سی ماڑا چھوٹا جیا پورشن، اسا کی چکن فلٹ دتی سی، اس طرح ہی چپس اور کیوکمبر۔ اور اے سی ساڑی اج نی ویڈیو، امید کرنے کہ تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو فیر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے اگلی ویڈیو چ۔ اللہ سنے والا ہے۔